صاف بلی۔ نی بل ما ایشا وانا تمام کن۔ تا به امروز در برنامهٔ حزب مردم مسئلهٔ حاکمیت ملی یکی از بنیان‌های فکری حزب است. دبیرکل حزب مردم در متن منتشر شدهٔ اخیر در رابطه با نشست تورنتو به جای حاکمیت ملی پدیدهٔ جدید خودمختاری درونی را طرح کرده است. وی برای اثبات رویهٔ سیاسیش در برنامهٔ کلاب هاوس با افتخار یکی دیگر از دستاوردهای رهبریش را برای حضار در برنامهٔ کلاب هاوس در میان گذاشت و آن این که به سخنگوی حزب دموکرات کردستان ایران آقای خالد عزیزی توصیه کرده است تا سیاست سخت را به کنار بگذارد و از ایزوله شدن پرهیز کند. ہمدا، ہنی گوش دار واجہ میرا۔ ای ایزوله شدن، ای واجہ، ای گپ واجہ حسین بر گپیا دانائے، دانائے کہ قول مردمانی کا 40 سال ایں کہ وتی دانائی یا گوں مارا بزگی کتا، 40 50 سال ایں، بازنشست ہم نبی، یک بات منی پیامی رستا، بلے بازنشست وتارا نہ کن۔ نی ای دانا چی گوشی؟ ای دانا گوشی کہ شہریار، ما گوشاں چیا؟ مکران تو ہر کجا رئے گپ جنے، تو توری گپ بجن کہ ترا مائکا مگراں، کہ اگر مائکا ترا گراں تو ایزولے بئے۔ ارے ایرانی جماعت، ایران نقشے آیگ منی، آئی نقشے و سائے منی نقشے سر ایر چگل داتا، آئی ہدف ہمی بیتا کہ من ایزولے بکنت۔ متوجہ نا؟ آئی ہدف بیتا کہ بلوچا دنیا مزانت۔ بلوچ راجا دنیا مزانت۔ وقتی کہ یک گردشگری اتکا تہران توکا، گوشتی ای بلوچستان خط قرمز اے، اودا آ سہری منطقے۔ ای سہری منطقے مروتا، ای انسان سکے ناشری انسان اے۔ بلے وقتی کہ آ کسی کہ تہران اتکا رستا، گوشتی مرو بلوچستان ہم سر بجنا، چارتی بابا بلوچستان شرترین ملکی چی ملکان گنی انسانی شرترین انسانی، مہمان نواز ترین، با عزت ترین، با کرامت ترین، شریں انسانی، وش زبردستیں انسانی، متوجہ، مردم دوستی۔ اشانی ہدف چیے؟ اشانی ہدف اشیں کہ شما وتی حق واسطہ فریاد مجنے۔ اگر شما وتی حق واسطہ فریاد جنے، شمارا دنیا چی کا، گجر شمارا ایزولے کا، دنیا نا، گجر شمارا ایزولے کا۔ نی تو گپ بجتی بارو چی، بارو گپ بگوش۔ مہراب۔ شہریار، من یک چیزے بگر، ہما یک پاراگراف برزتر روان، سیمی پاراگراف، ہما وقت پرانتز ایں۔ گوشی، اگر کہ برای اتحاد سیاسی ما حاضر ایں، چہ فدرالیزم دست بکش۔ شری، اے گپ من نزاناں بوتہ نہ بوتہ و لازم بوتہ کہ عبداللہ نوشتہ۔ سیمی پاراگراف چہ ہمودا گوشی، برای اتحاد سیاسی ما حاضر ایں۔ پاراگراف سوم ہموک پرانتز ایں۔ اوکے۔ برای اتحاد سیاسی ما حاضر ایں کہ فدرالیزم دست بکشیں۔ حالا یک چیزے جست کنگ بوتنے واجہ، دگہ چے چیز؟ اتحاد سیاسی گوں کئے؟ گوں رضا پہلوی؟ اتحاد سیاسی گوں کئے؟ مثلاً خب پچی؟ تو مثلاً خب اگر کہ مثلاً چون بیت، پچی گڑا مجاہدین خلق تئی فدرالیزم منن، گڑا پچی وت مجاہدین خلق؟ اگر کہ مثلاً منافع یا حقوق بلوچ ببات، خب من نگوشاں، بلے مجاہدین خلق گیشتر دئیگ ء تیار انت۔ سرپد ئے، حداقل تئی ہما بس خود مختاری دہ بندے نوشتہ بہ روشن گوشاں، اے چیز، اے چیز، اے چیز ما منیں۔ سرپد ئے؟ یعنی نون خب ساعت دیگہ نہ، یک گوشی طرفدار پدا چہ دوئیں دیما لٹ ورندہ گوشہ یک چی انت؟ مثلاً ادا پچے اگر کہ مثلاً تہنا رضا پہلوی تہنا و چی آلترناتیو و نہ، اولاً کہ مثلاً خب منی ہمیں چیز ات کہ پیسرتر من گوشت، بلے بہرحال شان برنامہ کاری واجہان ء پہ کہ سرش ہبر بہ بی و بہرحال گیشتر کریان من ہیالا تو وش ہبر کو، دیماتر برین کہ دیماتر چی پول تیاب بدین۔ استدلال سب کائنا چی حزب منی موبائل ء شیشگ ہم پروشتہ، مارا پول نیست کہ ما بلائیں بلوچستان باروا گپ جنیں، موبائل زورت نہ کن، اللہ والا ہم بکن۔ رهبری حزب مردم بلوچستان چنین نگاهی به مسئلهٔ سیاسی دارد و تفاوت عمده‌شان با اصلاح طلبان در مسئلهٔ براندازی است. از این رو دبیرکل حزب مردم بلوچستان در متن سخنرانی نشست تورنتو می‌گوید: مردم ایران شامل گروه‌های اجتماعی متفاوت امروز یک هویت مشترک ضد استبدادی و دیکتاتوری یافته‌اند. اوکی. آہا، آہا، من نرالاں چہ دست ڈنیگا، ٹپ منا مانیں دز وتی کاٹا، سنگ و شیشگ چہ بندرا سیاد انت، پروش۔ پروشتا ہمے سنگا شیشگ آپ دا۔ یعنی مسیح علی نژاد گوں آشاتون یکا، مسیح علی نژاد گوں گنجاتون و تاجاتون یکا، گنجاتون تاجاتون بزگا وتی گردوک بری، وتی گوکاں زیریتے بارتے کور سرا آپش داں۔ پدا کئیتی وتی جنترا و ماشا وتی کشی وتی حلالیں نگنا وارتی۔ ہم مسیح علی نژاد یک پادی گوں الکسر و دیوان کا یا پادی گوں پلانیا، اصل مسیح علی نژاد اتکا گوں آشاتون و تاجاتون و گنجاتون زندگی کتا۔ بلوچ چطور نمائندہ مسیح علی نژاد بیتے؟ چطور آئی درد گوں منی درد مشترکی؟ اگر شما ای تنوع و گوناگونیا گوشت مکنے، ترا آ ٹیبل ٹاک توکا، آ ٹیبل ٹاک ترا پس جنت بارت۔ آ ٹیبل ٹاک ترا جاگہ نیست۔ آقا، مرچی ما بہ صراحت گوشتا، شاہیار چہ شما را درست گزر کتا۔ درست شما را چہ گزری کتا۔ شما را درست چہ شاہیار گزر کتا۔ او، ہنچو کہ ما پیسر گوشتا، ما تیوکا اوشتا، ہنی ما حاضرا کہ تیوکا اوشتا، ہر کدی وتی راہ بند ما مشخص بکنم، متوجہ نا؟ نی من تو درست، من نزانتا چو بیتا قصہ، من نزانتا کہ قصہ چو بیتا کہ ما وتی گٹ دا چیر داتا و ہر روچ ما گپ جتا و ہر روچ ما دیوان کتا۔ ما گوشتا کہ ایران آزادی و ایران کامیابی در لوائے اش انت کہ آ تنوع و گوناگونی باید قبول کنگ ببیت۔ یعنی من بلوچی آں، بلوچی چکی آں، منی ہویت، منی زبان باید قبول کنگ ببیت، منی ہویت باید قبول کنگ ببیت، منی باید آ آئیڈینٹیٹی کہ منی ہستے، آ آئیڈینٹیٹی منگ ببیت۔ چطور مارا اتکگیں مروچی ما ملی گپا کنیں؟ زن ما چی ملی، چی ملی مارا، چی ملی مارا چی ہستے؟ کول مردمانی گا چی ملی حساب کتابی مئے دردی وارتا؟ مئے کوہاں برے دوزتا، مئے دریا ء برے دزتا، ہرچی کہ مئے ملک ء توکا بیتا، 100 سال شما دزتا برتا، ما نزاناں اے درد مشترکہ مارا نہ تبدیل بہ یک ہویت ملی کتا۔ کجا ہویت ملی؟ ہویت ملی زن ایشی گوشتا کہ بیت ترا سیلفی بگیری، کہ مروچی ترا سیلفی گراں، زیکے روچ ترا گوشتگے کہ تو قاچاقچی ئے، مرچی ترا سیلفی گراں، باندا روچ از کجا معلوم کہ ترا پر قاچاقچی ما گوشاں؟ باندا روچ پدا ترا گوشاں قاچاقچی۔ چونکہ واہرش وچی وتی پولاں چی گوزاں، صراط پولاں چی گوزاں، پول آنمگا کہ رساں، نی چارا بلوچ مارا ہچ لازم نہیں بلوچ۔ بلوچ ما تمام، نی پدا گوشم تو بابا قاچاقچی، قاچاقچی تو مئے ہمراہ مبے۔ قاچاقچی دوا کشگی، تو سوخت بری ئے، تو نازانتی ئے۔ بابا، سیاست مدار چون گپ نکن۔ سیاست مدار چی ہما اول ء وتی جنزا کہ چست کنتے، آ کلیئر کن چہ وتارا۔ آ پد وت توکا شہامت و گتی بی۔ بابا ہمیشہ گوشن، شما بلوچ توکا بنند۔ بلوچ راج توکا بنند گپ بجن۔ تو وتی قدرت ء بچی بلوچ ء بگرے۔ قدرت ء وتی چا ٹیبل ٹاک ء مگر، قدرت تو بلوچ ء چی بگر، نی برو ٹیبل ٹاک ء۔ قدرت ء چی بلوچ ء بگر، نی برو ٹیبل ٹاک ء۔ گڑا اودا تی دل کچی پوکی دلے نبی کہ ہرچی یکی بزی، دو بزی، سئے بزی، چار بزی، پنچ بزی، کئے آئی سیاست اڈ کتا؟ ای لامذہبیں سیاست کہ من نہ پہماں۔ ای چی سیاستے؟ ای چی سیاستے؟ واجہ بل من یک متن واناں۔ ببخش، یک لازم کمو چی بیتم، ایش در کن دی شما ایشی عادت کتا۔ شما کہ اینچو زور و ظلم شما سرا بیتا 100 سالا، نی منی ناشریاں کمو تحمل کنے۔ ما بلوٹی متن تمام بکن۔ اوکے۔ کجا ما رسیدیں؟ آہاں، تا به امروز در برنامه حزب مردم مسئله حاکمیت ملی یکی از بنیانهای فکری حزب است. دبیر کل حزب مردم در متن منتشر شده اخیر در رابطه با نشست تورنتو به جای حاکمیت ملی پدیده جدید خودمختاری درونی را طرح کرده است. وی برای اثبات رویه سیاسیش در برنامه کلاب هاوسی با افتخار یکی دیگر از دستاوردهای رهبریش را برای حضار در برنامه کلاب هاوس در میان گذاشت و آن این که به سخنگوی حزب دموکرات کردستان ایران آقای خالد عزیزی، خالد عزیزی چه جایگاهی هستی؟ خالد عزیزی به بروتی کارا به بعد دیما وتی ملکا آجو بکن، رندا بیت خالد عزیزی ما واسه توصیه کرده است تا سیاست سخت را به کنار بگذارد و ایزوله شدن را پرهیز کند. ما نزاناں ای ایزولے بئیگ ء ایشی تعریف چی؟ منی واسطہ ایزولے بئیگ ء تعریف ایشی، یک اگر راجے نتوانت کہ وتی آ ہستی کہ سرزمین توکا ہستنی و آ حق حاکمیتی کہ آئی حق، آئی دست پیدا مکن، آ وتی منابعاں چی استفادہ مکن، آ انسان ایزولے، آ راج ایزولے۔ نی آ ایزولے بیگ، ایشی تعریف ایشی کہ ما فقط رضا حبیب ایزولے بیگ آ مثلا شی کہ اگر پارلمان تو ٹکٹ کاناڈا دیم نہ دیاں، گڑا دگہ منزلہ بی ما شما۔ یعنی کہ اگر اے مثلاً استاندارد ایشاں، ایش کہ شہریار آہی پیسرتر، 4 سال پیسر نوری زادہ شان برتہ تے امریکہ، اودا دست سینہ سرود شاہنشاہی شو۔ یعنی کہ اگر کہ تو اے دست ازی خر شیطان تئی عزیزی بارمت چیز مکنے، گڑا ترا دعوت نہ کنے، ٹکٹ ہوتل ترا بک نہ کنے، نہ دیں، دعوت نہ کنے۔ آفرین۔ یعنی آئسولیشن، یعنی چونکہ مثلاً من و عبداللہ و کس دگہ و چہ عربان احوازی بازیں پارٹی ہستیں۔ من نام بگر نا، من نام تو چہ لگے؟ شہریار ہم آیا، شہریار نوں کہ نہ لوٹائینے، گڑا بزاں ما شما آئسولے نا۔ آفرین۔ یعنی کہ تو مثلاً، یعنی کہ ہر زمان کجا معلوم کہ بعد روچی وت ای ظلم بی شہریار ہم شرتریں اگر وتی اگر تو آشپز ہر آش بہ بئے، یعنی ہر کجا کہ آشیا، بلکہ تو ہمود لنٹ دیگ بہ بئے۔ تو چی کجا، تو کجا زانے کہ شہریار واسطہ یہ شرط؟ حالا یک بار ہمشی با بلی ما شہریار حال صحیح ہے، دگہ نہ، شہریار اصل بیگ نبی، نہ کنگی ساعت ہے۔ تو ہمیں من وان آئی ہے، بعد رندے شہریار سر امر کنے، وادی مند نے تو۔ اے گار کو آتے۔ اوکے۔ دبیر کل حزب مردم گفت کہ مانعی برای گفتگو با سلطنت طلبان نمی‌بینم۔ مانع نیست، آفرین۔ مانع تو، مانع دیما اوشتگ لوٹی۔ مانع ونی۔ اونا مانع دیما اوشتگ لوٹی، جنگ کنگ لوٹی، جنگ حالا و ڈن مسئی تو کا شاباس نے، بل ڈن نی ما کار نہ کتا، من شاید مستر کار کتا، کار پکا نہ کتا۔ در نشست تورنتو سخن از هدفمندی گفتگوها تاکید داشت و به حضار نگفت که چه نوع گفتگوهای هدفمندی با سلطنت طلبان و ملی‌گرایان ایرانی داشته است. آنچه را که پیداست، شرکت حزب مردم بلوچستان در نشست تورنتو حکایت از تعهدشان به یکپارچگی سرزمین ایران و به رسمیت شناختن پرچم شیر و خورشید دارد. یعنی ایشانی اچیومنٹ اے بیتا کہ ما چو بی اے چرا ایر کپتگیں، چر ما ایر کپتگیں، ما چے قبول کتا، چے گوشنتی ہما، یک پارچگی ایران ہم قبول کتا، شیر خورشید ہم قبول کتا۔ شیر کہ نہ تو وتارا آجو بکا، گوسی شیر خورشید بجا، تہران ملک ملا۔